بس دعا خیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا، قائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ الٰہی نیک حاجات منظور و مقبول۔ بانی مجلس دے مرحومین دے مالک درجات بلند۔ حاضرین مجلس دے مرحومین دے مالک درجات بلند۔ مومن مخصوص پریشان ہے، مالک پریشانی دور۔ بارہویں شہنشاہ دا جلد ظہور۔ دعائیں دی قبولیت واسطے صلوات بلند آواز۔ کوشش کرو ایک دفعہ سارے اچھی آواز نال صلوات۔ تو پہلے مولا دے بڑے عظیم مداح ذکر پاک کر ڳئے اور میرے بعد پڑھݨ والے بھائی جان منبر پاک تے موجود ہے۔ انتہائی مختصر جئی حاضری، بار بار اصرار ہے، حکم ہے۔ سجدے رہے بازار اور کھڑیاں رہیاں علی دیاں دھیاں۔ ہے سوکھی نکلے تے کر چھوڑا۔ میں کہ سجدے رہے بازار، کھڑیاں رہیاں علی دیاں دھیاں۔ تھوڑیاں دی ہے نکلی۔ پھر سݨو، سجدے رہے بازار، کھڑیاں رہیاں علی دیاں دھیاں۔ باب الساعت، گھنٹیاں آلا دروازہ۔ ہک آہدے تاں ہن جو علی دی دھی کئی گھنٹے آ کے ٻیٹھی ہے۔ ہندا دی کنیز ہے، جیڑھی ہندا دے سامݨے آئی ہے۔ آہدی ہندا، توں آہدی ہاویں نا کوئی پیر ہے میرے مدینے دے، تے ٻہوں سوہݨا قرآن پڑھدا۔ کیا ناں چایا ہاوی؟ ہندا آہدی بسم اللہ الرحمن الرحیم، میرا مرشد حسین ٻہوں سوہݨا قرآن پڑھدا۔ کنیز آہدی پچھ سڳدی ہاں، تیݙا پیر کیڑھی شے تے پڑھدا؟ ہندا آہدی میرا پیر مصلے تے پڑھدا۔ کیویں پڑھدا ہے؟ آہدی ایݙا سوہݨا قرآن پڑھدا ہے۔ ویندے ہوئے پرندے میرے پیر دا رک رک کے قرآن سݨدے۔ پتہ نہیں توں کس توجہ چ ٻیٹھے ہو، تیری ہے کیویں نہ آسی۔ کہݨ والے عزادارو، ایک کنیز اڳاں ودھ کے آہدی ہندا، ہک جرات کراں؟ آہدی کر۔ کنیز آہدی ہندا، جیڑھا قاری میں ݙیکھ آئی ہاں نا، او تیرے پیر توں منزل ودھائی۔ کیویں؟ آپ آکھے نا میرا پیر مصلے تے پڑھدا۔ ہندا آہدی ہا۔ کنیز آہدی جیڑھا میں ݙیکھ آئی ہاں نا، اوندا دھڑ نال کوئی۔ کلھا سالیں تے قرآن ودا پڑھدے۔ وہی قاری نہیں، ݙو ہن۔ ہک سانگ تے ودا پڑھدے، ٻیا قاری او ہے جیڑھا پڑھدا قرآن ہے، روندا رت ہے۔ اے اللہ تعالیٰ، بس بالکل نیڑے آ میں ویݨ دے، بار بار حکم آئی بھائی جان تے حاضری ضروری ہے۔ روݨ والے عزادارو، آہدی ایسا قاری؟ ہاں۔ ہندا آہدی ہر ڳل برداشت کرساں، لیکن اپݨے پیراں دی کوئی ڳل برداشت نہیں۔ کنیز ہتھ جوڑ کے آہدی، اے بازار چوکھا دور ہے۔ اے بازار ہے، آ ڄل میرے نال۔ کنیز کرسی چائی، پردے لڳ ڳئے، ہندا ٹر پئی۔ اڳے اڳے کنیز ہے، آہدی آ ݙکھاواں تیکوں قاری جیندا دھڑ نال کوئی نہیں۔ قاری توں پہلے ہک بی بی ݙٹھی ہے ہندا، جیڑھی اس سر کول زیادہ زخمی ہے۔ تھوڑا بھائی آواز دے، نیڑے آ ڳیا ویݨ دے۔ اپݨی جگہ تے ونڄ کے حاضری ݙیوݨی، مجلس تمام ہو ونڄے۔ رووݨ والے عزادارو ݙکھائے میرے آلے پاسے۔ آ کے نا ہندا کنیز تے، اے کے لڳدس اس کھاݨی تے؟ کنیز رو کے آہدی، میں وی سݨے جو اے بی بی تے او سر آہدن بھیݨ بھرا ہے۔ آہدی چلو اس بی بی دے سامݨے کرسی رکھ، میں ایندے اتے چند سوال کراں۔ اس ڳلاں دے درمیان میری سیݨ ݙٹھا نا ہندا، چھوٹی سیݨ والے پاسے ݙیکھ کے پچھیس، کون ہے؟ چھوٹی سیݨ رو کے آہدی، ساݙی کنیز ہے ہندا۔ بی بی آہدی، ہر بی بی کݨ کے علی دی دھی اپݨا سر جھکایا ہے۔ توجہ مجلس وچ ہووے، مصائب دے نال بندہ شامل ہووے، اوندی ہے نکل آسی۔ سردار صاحب، کنیز رکھی کرسی، بغیر انتظار کیتے ہندا کرسی تے ٻہہ ڳئی تے علی دی دھی مٹی تے پئے ڳئی۔ رووݨ والے عزادار، میں ݙیکھ کے جملہ سݨ لو، بس ساری دی حیا ویسی۔ کیونکہ اتنا وقت نہیں، میں اتنیاں ڳلاں کراں تے پھر بیان کراں، ہک جگہ تے ونڄ کے حاضری ݙیوݨی، آخری ماتمی دا سر چھوائے۔ رووݨ والے عزادارو، بڑی دیر میری سیݨ سر اتاں نہیں چایا۔ ہندا پہچاݨ، پر ہندا اپݨی نگاہ سیݨ توں نہیں چائی۔ سیݨ نگاہ زمین توں نہیں چائی۔ ہندا نے نا اپݨی نگاہ سیݨ توں نہیں چائی۔ تے تھوڑی دیر بعد، تھوڑی دیر بعد ہندا سڄا ہتھ میری سیݨ دے مونڈھے تے رکھ کے پئی آہدی ہے، قیدݨ، قیدݨ، اکھ وسیا، بی بی سر نہیں چایا، وت ہندا نے ݙوویں ہتھ رکھے۔ قیدݨ بی بی، زخمی بی بی، میرا سلام ہووے۔ بی بی آہدی، ہندا، میرا ہی سلام جیڑھے ہے کر سڳدے۔ ہندا آہدی، قیدݨ ملݨ آئی آں، نالے پچھݨ آئی آں، تیرا وطن کیڑھا ہے؟ بی بی آہدی، ہندا نہ پچھ، شام اچ دھیاں رل ویسن۔ جیڑھے ماتم کرݨ کھڑے بزرگو نوکر، حالت ہے اتنی میں چاہندا جی ہݨ ہے کیتی ہے تساں۔ بسم اللہ میں نوکر ہاں، ݙسو تہاݙا وطن کیڑھا ہے؟ بی بی آہدی، ہندا جݙاں وسدی ہم تݙاں تاں مدینہ ہئی۔ آہدی قیدݨ بی بی، عربی اچ ہر شہر کوں مدینہ آہدن، ݙسا مدینہ کیڑھا ہئی؟ بی بی آہدی، ہندا مدینہ محمد دا۔ او جیڑھے ہے کر سڳدے ہو، محمد دا نام آیا ہے۔ ہندا تاں کرسی چھٹ ڳئی ہے، زمین تے آ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، نہ ہندا توں کرسی تے ٻہہ، تساں بادشاہ، اساں قیدی ہیں۔ اللہ تعالیٰ ہے قبول کرے۔ بسم اللہ، مولا تیرے آنسو قبول فرماوے۔ نیڑے آ کے آہدی ہے، نہ قیدݨ بی بی، بھاویں جو قیدی ہو، ایویں تاں مدینے دے۔ او میں مدینے آلیاں دا بڑا حیا کردی ہاں۔ نیڑے آئی اے، قیدݨ بی بی، وطن تیرا مدینہ، محلہ کیڑھا ہے؟ بی بی آہدی ہے، محلہ بنی ہاشم۔ جیندی توجہ ہے، بنی ہاشم دا نام آیا ہے۔ ہندا آہدی ہے، قیدݨ جلدی ݙسا، علی نوں ڄاݨدی ہیں؟ بی بی آہدی ہے، جیویں میں ڄاݨدی ہاں، انج کوئی۔ مرحبا۔ تیرے آنسو قبول فرماوے، میں نوکر ہاں، جیویں میں ڄاݨدی ہاں، انج کوئی نہیں ڄاݨدا۔ رووݨ والے عزادارو، علی دا نام آیا ہے۔ ہندا آہدی ہے، جے علی نوں ڄاݨدیں، وت حسین نوں ڄاݨدیں، تساں چپ کر ڳئے ہو، حسین دا نام آیا ہے۔ بی بی آہدی ہے، 70 قدم دا فاصلہ ہا، او میں آہدی رہی ہاں، نہ مار، تے چھڑاوݨ والا۔ اللہ آنسو قبول کرے، چھوڑی تھی دے ماں، آنسو نکل آئے، ہک بہن بھی اچ سݨو۔ رووݨ والے عزادارو، ہندا دا جسم کمبدے، نیڑے آئی، قیدݨ بی بی، واسطہ ہے تینوں اسے حسین دا۔ اڳلی ڳل دا جواب آہستہ آہستہ ݙیویں۔ بی بی آہدی ہے، پچھ۔ آہدی حسین نوں ڄاݨدیں؟ وت میری سیݨ نوں ڄاݨدیں؟ جیڑھے ہے کر سڳدے ہاں۔ بی بی آہدی، ہندا اپݨی سیݨ دا ناں چا۔ ہندا آہدی، کئی ݙینھ ہویا پچھ گھناں ہا، کجا اے بازار، او کجا میری سیݨ۔ قبول کرے، اللہ تعالیٰ ماتم قبول کرے۔ ہک منظر بلند کرے، روݨ والے عزادارو، میری سیݨ رو کے آہدی، ہندا جے تیں اپݨی سیݨ دا ناں نہ ݙسیسیں۔